السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو HKTV 70۔ تے اڄ اساں ہیں ٹائم ڳئے ٻیٹھوں سردار AD Faisal دریشک صاحب دے گھر ڳئے ٻیٹھوں۔ سردار صاحب the phone آیا جو ڄام صاحب تساں جلدی پڄو تے کل سارا ݙینہہ عید دا روزہ گھر ٻیٹھے رہ ڳیوں، اڄ ݙوجھا روز ہے، تساں نہیں آئے۔ تے سلیم گوپانگ صاحب سݙیندے ٻیٹھن تے ڄلوں کوں عید ملوں۔ تاں اساں حکم دی تعمیل کیتی ہے، سردار دا حکم ہووے تے اساں نہ ونڄوں، اے کیویں تھی سڳدے؟ اساں اتھوں روانے تھی پیسے، سردار دے گھر پڄ ڳئے سے تے سردار صاحب ڳئن ہݨ موٹر سائیکل چھکݨ۔ تے جیویں ہی موٹر سائیکل چھک تے امدن تے اساں تہاکوں اڳی تے حال احوال سݨیندے سے۔ تے اے ݙیکھو ناظرین، بھوتار موٹر سائیکل ٻاہر کڈھ ہن تے موٹر سائیکل چھک تے امدے پن۔ تے ہݨ اساں اتھوں روانے تھیسوں شیخ واہݨ دے شہر۔ اتھاں شیخ واہݨ توں تقریباً 2 کلومیٹر دی دوری تے سلیم صاحب دا گھر ہے، اساں اتھاں ونڄݨا ہے اڄ۔ تے ݙیکھو سردار صاحب موٹر سائیکل چھک ہن تے ماشاءاللہ پریڈر نواں کڈھوائے نے، تاں عید دیاں خوشیاں دوبالا تھی ڳئن۔ تے ہیل سردار صاحب نے اپݨا رنگ ڈھنگ بڑا چینج کر تے کھسا لا گھدس، نیلی اجرک پا گھدس، چٹا کاٹن دا سوٹ سوا گھدس، کیا ہی باتاں۔ اے ݙیکھو ناظرین، تے سردار صاحب موٹر سائیکل چھک تے آ ڳئن تے ہݨ اساں اتھوں روانے تھیسوں سلیم گوپانگ صاحب ݙے۔ تے او ساݙی انتظار ہے اتھاں۔ تے بس چند لمحے بعد اساں اتھوں روانے تھی ویسوں۔ تاں کھسا ݙیکھو سئیں، لاہور توں کھسا منگوایا سے، زبردست کھسا ہے، بڑا خرچہ کیتے سے کھسے تے۔ اے عام کھسا نہیں، ایندی قیمت 5000 روپیہ ہے، لوکل کھسا نہیں، اے VIP کھسا ہے۔ اے ݙیکھو سئیں، کیونکہ پریڈر دا 1,33,000 بھر گھدے سے، تاں 5000 جتی دا کیا ہا۔ تے ہݨ اساں پہنچ ڳئے سے سلیم گوپانگ صاحب دی جاہ تے۔ او سردار صاحب ڳئن بوتل گھنݨ ساݙی سیوا واسطے۔ AD صاحب ٻیٹھے ہن، نال ساݙے ہک مولانا صاحب ہن مسجد دے، اونکوں وی کٹھے گھدی ڳیا سے، او وی ساݙے کٹھے ہن۔ تے اساں ہݨ اتھائیں ٻیٹھوں سلیم گوپانگ صاحب ݙے، او بوتل تے مٹھائی دا بندوبست کرݨ ڳئن کہ دوستیں کوں مٹھائی تے بوتل پلاؤں، تے اوندی بڑی مہربانی ہے۔ تے تساں بھرا مہربانی کریسو، HKTV 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن دبیسو، کیونکہ اے تہاݙا اپݨا چینل ہے۔ شکریہ تے مہربانی تمام بھراویں دی۔